سنڌ جي مختلف علائقن ۾ برسات پئي آهي، ڪنري، تلهار، ٽنڊو باگو ۽ ٻين علائقن ۾ ڪڪر وسي پيا، برسات بعد گرمي جو زور ٽٽي ويو، موسم خوشگوار بڻجي وئي آهي، سنڌ جي مختلف علائقن ۾ برسات پئي آهي، هي اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا، سنڌ جي مختلف علائقن ۾ برسات پئي آهي، ڪنري، تلهار، ٽنڊو باگو ۽ ٻين علائقن ۾ ڪڪر وسي پيا، سنڌ جي مختلف علائقن ۾ برسات پئي آهي، ڪنري، تلهار، ٽنڊو باگو ۽ ٻين علائقن ۾ ڪڪر وسي پيا، برسات بعد گرمي جو زور گهٽجي ويو، موسم خوشگوار بڻجي وئي آهي، سنڌ جي مختلف علائقن ۾ برسات پئي آهي، هي اهم خبر ناظرين اوهان سان شيئر ڪيون پيا ته سنڌ جي مختلف علائقن ۾ برسات پئي آهي، ڪنري، تلهار، ٽنڊو باگو ٻين علائقن ۾ ڪڪر وسي پيا، برسات بعد گرمي جو زور گهٽجي ويو، موسم خوشگوار بڻجي وئي آهي. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا سنڌ جي مختلف علائقن ۾ برسات پئي آهي ڪنري، تلهار، ٽنڊو باگو ۽ ٻين علائقن ۾ ڪڪر وسي پيا برسات بعد گرمي جو زور گهٽجي ويو موسم خوشگوار بڻجي وئي آهي سنڌ جي مختلف علائقن ۾ برسات پئي آهي.